مارا اے بگوشے کہ شما کہ اے کسیں بلائیں جہدے بندات کرتا، شما لازم ریسرچ کرتا، شما چی دیستا کہ اے بلیدہ ءِ وڑیں کسانیں جاگہ یا زامران ءِ وڑیں کسانیں جاگہ یا اینچو منشیات کیت یا اینچو نشہ کیت، ایشی سبب چی کہ اینچو نشہ مئے وڑیں کسان کسانیں علاقہ آں کاینت؟ انچو کہ شما سرپد ئے کہ بلیدہ زامران انٹرنیشنل ڈرگ روٹ ءِ سرا کہ ڈرگ ٹریفکنگ کہ بی، آ چمے بلیدہ زامران ءَ ایشی یک بلائیں کساسے چمیدا چی گوزی، پدا رو دریا ءَ، پدا یورپ ءُ دنیا ءِ دگہ کنڈاں۔ یکے وشیں کہ ما ڈرگ روٹ ءِ سرا ہاں، ادا بازیں مردم است کاروبار ءِ توکا ملوث آں یا کہ بازیں فیسیلیٹیٹرز آں۔ اب فیسیلیٹیٹرز آناں ہمے رنگا فیسیلیٹیٹ کنگ بی کہ آناں ڈرگز وغیرہ ان ریٹرن آنی سروسزانی بدلا دیگ بی۔ اور آ ایشی ءِ کار ہمے ما لائن بازار ءِ توکا۔ دومی، سرکاری مشینری، گورنمنٹ ءِ کہ ادارہ استاں کہ آ ایشی دارگ ءِ ذمہ دار، ڈرگز ءِ ٹریفکنگ ءِ دارگ ءِ ذمہ دار، معاشرہ ءِ توکا، بازار ءِ توکا اشانی پھیلاؤ ءِ دارگ ءِ ذمہ دار ہم۔ انفارچونیٹلی آہانی ہچ وڑیں وجود ادا نیستیں اور آ ہچ رنگ ءَ وتی رول ءَ پلے کنگ ءَ نہ ہاں۔ سہمی گپ کہ آئی ءَ ما محسوس کتا، آ لاتعلقی ایں، احساس بیگانگی ایں، سماج ءِ او کہ استیں لاعلمی ایں، ناسرپدی ایں، جہالت ایں۔ جی۔ آ ہوں یک بلائیں فیکٹرے کہ استیں آ کاؤنٹ کنت ایں ایشی حوالہ ءَ۔ نوں ما اے درہائیں چیزاں چارتگ ات و مئے کوشش ات کہ ما یک ہنچیں آگہی بدیاں کہ پبلک آگاہ بہ بی، درائیں مخلوق یک جاگہ بہ بی، ہما لوکل فیسیلیٹیٹرز کہ آہانی استاں، یک ایشیں آہانی واسطہ یک پیغامے برو کہ استیں شما مزید زیادہ ادا برداشت کنگ بوت کت نہ کنے اے وڑیں حالتانی توکا۔ دومی گورنمنٹ ءَ را یک پریشرے بدیاں، گورنمنٹ ادارہ کہ استاں کہ آ بیاہاں وتی رول ءَ پلے بکناں۔ مخلوق تو پاد اتکا، پبلک تو پاد اتکا، بلے ریاستی مشینری یا کہ گورنمنٹ کہ استیں، انسٹیٹیوشنز کہ استیں کہ آ ایشی ذمہ دار ایں، ایشانی گرودار ایں، آ بیاہاں وتی کردار ادا بکناں۔ اور سہمی اہمیں گپ آ ایشیں کہ یک گوستگیں 10، 15 سالا بلیدہ ءِ توکا یک بلائیں لیول یا یک تبدیلی، سماجی تبدیلی تو گوشت کنے آتکا کہ مردمانی رجحان ایجوکیشن ءِ نیمگا باز بڑھتا۔ مرچی مئے صدانی حسابا نوجوان استاں کہ پاکستان ءِ مختلف یونیورسٹیز آنی توکا اودا وانگا ہاں اور صدانی حسابا فارغ التحصیل بوتگاں۔ ظاہر ہے آہانی یک استیں، آہاں وتا گندگا ہاں، مئے سماجا دیستا اور دنیا ءَ گنداں اور دنیا ءِ بارہ سرپدی ہم گراں۔ تو یک انچیں واہگے خاص کر نوجوانانی بھی بوتگا کہ ما کاہاں اے ہمے فیکٹرز کہ انوالو آں اے چیزانا پھیلائینگ ءِ واسطہ، آہانا گرودار ءِ واسطہ یک باقاعدگیں پلانے بنائیناں، آہانی دیما رواں۔ تو یکے ہما آگہی پھیلائینگ ایں معاشرہ ءِ توکا، پبلک ءِ توکا، ماس ءِ توکا۔ آگہی ءِ مہم ءِ حوالہ ءَ مئے جواناں یک بلائیں رولے پلے کتا کہ لوگ لوگ ءَ شتگاں، دروازگ دروازگ ءَ شتگاں، رضاکارانہ طورا اور مردمان ءِ حوالہ سرپدی داتا اور ایشی تباہکاریانی بارہ آنا آگہی داتا کہ چنکہ خطرناکیں یک معاملہ ہے۔ دومی گورنمنٹ آرا بھی، گورنمنٹ ادارہ آنا، آہانا بھی کہ استیں یک پریشر بلڈ اپ کرنے کی کوشش کتا کہ آ بیان دیما وتی رولا ادا بکننت۔ اور سہمی ہما مردم کہ لوکل ہما پیڈلرز کہ استاں کہ کار توکا انوالو آں، جی۔ آہانا پبلک اجتماع یا چی یک ہنچیں سماجی پریشر آہانی سر بوتا کہ مرچی بجائے ایشی ءَ کہ آ طاقتوریں طبقہ ءَ ما زاناں، بجائے ایشی ءَ کہ آ فرنٹ فٹ ءَ بہ کنفرنٹ بکاں، آ بیک فٹ ءَ روگا مجبور بوتا کہ پرچا تقریباً بلیدہ زامران ءِ 100 فیصد پبلک، مردین، جنین آدم، کسان، مزن، پیر، ہر طبقہ ءِ مردم ایشی توکا گون ایں اور آ اے معاملہ ءَ را منطقی انجام ءَ رسینگ ءِ کوشش کنگا ایں۔ جی۔ جی ڈاکٹر صاحب، تو مارا اے بگوش کہ شمئے ہما کہ علاج طریقہ کار اے، شما کونسلنگ کنے یا شما مطلب میڈیسن ہم دئیت گوں، یا شما مارا اے بگوشے کہ شمئے کونسلنگ و میڈیسن ابید چاگرد یا ہما ماس و پس کہ استاں، ہما عادی مردم ءِ، نشئی ءِ، ہا چچکیں رولے پلے کرت کناں؟ شمئے ہمے علاج طریقہ کار چی ایں؟ شما درساں زوریت و مردماں علاج کنے، درس گون انگو، مطلب ماس پس بھی گون آں، چاگرد بھی گون ایں، یا شما تھانا شمئے ریہیبلیٹیشن سینٹر ایشانی علاج کنگ ءَ؟ ایشی کہ کستیں پوریں یہ ریہیب اور ڈیٹاکس جو ہستیں، ایک پوریں سسٹمک اپروچ یہ تھرو بی، یعنی ایک ملٹی ڈسپلینری طریقہ یہ بی۔ لیکن اصلا کہ مئے کرا کہ ہرچی ریسورسز ہستاں، وہ ہما ریسورسز آنی گوما، لمیٹڈ ریسورسز آنی گوما، مئے گوما کہ ہرچی بوتا، ما ہما طریقہ کتگاں۔ لیکن مئے کرا کہ ہرچی یک لہتیں گائیڈ لائنز ہستاں، جی۔ ٹھیک ہے کہ انچو روچ چہ بغیر انچو روچ تک مارا یہ ڈیٹاکس کنگی ہے، یعنی ڈیٹاکسیفائی کنگی ہے۔ جی۔ ٹھیک ہے، آ تو 10 سے بغیر 15 روچا آہاں ما ڈیٹاکس کناں۔ آئی ءَ چی رند کہ مئے ہرچی کہ والنٹیئرز بیتگاں یا رضاکار بیتگاں، ایشان ما یک ریہیب ءِ نیمگا ہم برتگ گوں۔ ریہیب ءِ توکا اے بوتا کہ ما کونسلر لوٹائینتا، ٹھیک ہے، یا کہ مئے توکا یک وانندہیں، یک سرپدیں مردمے بوتا، آئی اتکا ٹیم بی آہانی گوما گپ کتا، نشتا، آہانا گوشتا کہ اے چیز چوشیں، اے چیز خراب ہے، اے صحیح ہے، ٹھیک ہے، ساری ءَ وتی زندگی ءَ چارے، مرچیگیں زندگی ءَ وتی چارے۔ اور باز رندا مئے کرا انچیں علماء بوتگاں، لہتیں آہاں بھی اتکگاں، اشانی گوما حال احوال کتا کہ بھئی اے چیز کہ شما کتا، اے معاشرہ ءِ توکا چونیں ہرابیں چیزے، مذہبی طور ءَ چکا ہرابیں اور سماجی طور ءَ اور بلوچ معاشرہ ءِ توکا، آخر انونیں دور ءَ انچیں وقتے ات کہ اے دور ءِ توکا اے چیز ءَ را خیر انوں بھی سک باز خراب گوشگ بی، لیکن اگر بلوچ معاشرہ ءِ تو بنیاد ءَ روے تو بنیاد ءِ توکا بلائیں، سکیں بلائیں عیبے ایش انگا بھی استیں، لیکن بنیاد تاریخی طور ءَ چارے تو ایک سکیں بلائیں عیبے بوتا۔ تو ما اشانا کونسلنگ بھی کتا اور اشانا ما ڈیٹاکس کتا۔ اور باقی ایش کہ ایشی ءِ توکا پورے معاشرہ ءَ اگر مارا اے دارگی ہے، خیر ما ٹریٹ کنیں، ڈیٹاکسیفائی کنیں، ما یا تک ما بند کنیں ہمدا، ٹھیک ہے، ڈیٹاکسیفیکیشن بیت، 100% بی، ٹھیک ہے، آئی پیوریفیکیشن بی، بلے جب معاشرہ چی ڈن درکے، گڑا پد آئی ءَ چی رند یک سوسائٹی ءِ یک لہتیں ذمہ داری کایاں کہ آ سوسائٹی ءَ را درستاں ساری و ایشرا ایکسپٹ کنگی ہے، ٹھیک ہے؟ جی۔ آ ما یا ساری کہ آ رنگا بوتا، مرچی ما یا رند آ رنگا نہیں۔ ٹھیک ہے، مارا گڑا پدا آرا وتی سوسائٹی ءِ توکا کہ ہما کہ پیر و کماش و ورنا یک عزتی ہستے، مارا ہما جاگہ ءَ سر کنگی کہ تاکہ اے نوں ہما معاشرہ ءِ حسابا چلت بکن۔ تو جی۔ ایشی توکا مستریں رول جو بیتیں درستاں ساری، ٹھیک ہے، آئی فیملی ءِ بی۔ انچو کہ یک فیملی ءِ توکا دو مردم چار نشکاں، ٹھیک ہے، اور آدگہ سلامتی ہستاں، تو گڑا آرا اے پیرنٹس بہ بی یا فیملی بہ بی، آرا ہما جاگہ بداں کہ آدگہ دومی کہ آئی چک و براس و مردم ہستاں۔ تو ہمینچو کہ یک اودا ڈیٹاکس سینٹر ءِ توکا آئی علاج اہمیت داری، منی خیالا چاہی ءَ چہ گیش ہم آ مئے معاشرہ یک ذمہ دار بہ بیت کہ آہانا وتی توکا ہواری ءَ بلی۔ ٹھیک ہے؟ اور گیشتر وجہ کہ اشانی کہ علاج باں، علاج رند اشانی ریلیپس باں، یعنی واپس نشہ شروع کناں، آئی تو سک باز ریسرچ بوتا۔ ٹھیک ہے؟ لہتیں ریسرچ پبلش آں، لہتیں کہ ما وتی ایکسپیرینس آ کہ ما لہتیں مردم میگن کتا، ما علاج کتا، علاج رند پدا واپس کہ ما سرپد بوتگاں کہ آ پدا کنگایاں، ٹھیک ہے، 2 ماہ رند، سیمی ماہ آہاں اسٹارٹ کتا، گڑا آہاں ہم پر جست پرس کتا۔ جی۔ کہ آہاں توکا لہتیں چیز کامن آ، آ انٹرنیشنلی بھی کامن آ، مئے بلوچ، ہرچی کہ مئے سوسائٹی ہے، ایشی توکا کامن آ، آئی توکا لہتیں چیز ہستیں کہ پیرنٹس جو ہستیں آنا اون نہ کناں۔ یعنی پیرنٹس وتی آ ذمہ داری کہ پیرنٹس ءِ گیں، یعنی مات و پت و براس و سوسائٹی ءِ گیں کہ آ مردمانا ہما احترام ءَ ہما جاگہ ءَ بدیاں کہ آ دومیانا داتگی، تو جی۔ آہانی جو استیں، ہما مورال جو استیں، آئی بی۔ ٹھیک ہے؟ تو آ یک یہ سوچاں کہ مئے ویلیو بہتر بوتا۔ ٹھیک ہے؟ جب مئے ویلیو بہتر بوتا، گڑا ما آ گندیں بے ویلیویں کارا مرویں۔ اور دومی ایشانی توکا کاہاں کہ ایشانا لہتیں دگہ چیز ما انویسٹیگیٹ کتا اتکگاں کہ آ مردم کہ آہانی فیملی ءِ توکا دگہ مردمی نشہ کاں، ٹھیک ہے، یا کہ آہانی یک چیز سنگتی ہستے، آ بھی ایڈکٹ ہستیں، تو اے وڑیں مردمانی ریلیپس گیشتر بوتگاں۔ جی۔ اور باز انچیں کہ بوتا کہ آہانی توکا کسانیں ایجے مردم بوتگاں، جیسے ما گوشت کنی 15 سال ءِ لہتیں بوتگا، 10 سال ءِ یک دو اتاں۔ اور یعنی انڈر 18 ءِ کہ ہرچی علاج بوتگاں، زیادہ سکسیسفل آں۔ جی۔ بنسبت 50، 60، 70 ءِ۔ ٹھیک ہے، آہانی انچو افیکٹو نہ بوتگاں۔ اور انٹرنیشنل جو ہرچی کہ مئے گائیڈ لائنز استاں، ریسرچ استاں، آنی توکا بھی ہمے چیز آگا ایں کہ آ مردم کہ ایج کمتر ایں، ٹھیک ہے، اور آئی کمپنی سپا ایں، آئی پیرنٹس جو استاں، آہانا اون کنگا ایں، آئی معاشرہ جو استیں، آہانا یلہ کنگا نہ ایں علاج ءَ رند، تو آہانا واپس نشہ نیمگ ءَ آہگ ءِ چانسز کمتر آں بنسبت دومیانی۔ ظہور صاحب، انچوش کہ تو اشکنگا اتئے، ڈاکٹر صاحب گوشگا ایں کہ مطلب ریہیبلیٹیشن ءِ یک بلائیں جیڑہ و جنجالے ایش ہم استیں کہ آہاں ہما مردم کہ ریہیبلیٹیٹ باں، آہاں پدا چاگرد آ حسابا نزوری، آیاں قبول نہ کن، ایکسپٹ نہ کن۔ نوں ہمے کہ شمئے انسداد منشیات کمیٹی استیں، ایشی ءِ کرا چوشیں پروگرامے استیں کہ آ چاگرد ءِ توکا اویئرنیس بیاری کہ اے مردم کہ ریہیبلیٹیٹ باں، ایشاں چاگرد قبول بکنت و وتی تہا جاگہش بداں؟ جی سر، باز شریں سوال۔ اے مردم نشہ ءِ عادی مردماں، نشہ ءِ لت ءِ شکاراں۔ ما بھی ایشانی انٹرویو کتگاں ڈاکٹر صاحب برائی ءَ، چونکہ ما مئے ریہیب سینٹر کہ ہستیں، ڈاکٹر صاحب انچارج ہیں۔ ما درا مشترکہ طور ءَ مئے رضاکار ہستن تو مہناز ءِ اسٹاف ہستیں، مشترکہ کنگا انت۔ ایشانی بازینانی انٹرویوز ما وت پرسنلی کتگاں۔ جی۔ تو منا ہر یک اے نشہ ءِ شکار بوگ ءِ پشتا یک بلائیں سٹوری، بلائیں یک، ہر یک ءِ وتی یک کہانی۔ جی۔ لہتین ءِ معاشی، لہتین ءِ دگہ سماجی ایشوز ءُ جنجال بوتگاں، لہتین ءِ لوگانی توکا ایشوز بوتگاں۔ جی۔ اور لہتین ءِ دگہ کہ وتی مردمانی گوما ریلیشن شپ وغیرہ جوڑ معاملات۔ تو ما اے سمجھاں، بلکہ مئے اینٹی نارکو انسداد منشیات زامران اے گپ ءَ کنونسڈ ایں کہ کجام بنیادی وجوہاتانی وجہ ءَ اے مردم نشہ ءِ نیمگا اتکگاں۔ اگاں ما آہاں مداراں اور آہانا کہ منیمائز مکناں تو مئے اے سلسلہ کامیاب بوت کت نہ کنت۔ جی۔ تو اے سلسلہ ءَ باقاعدہ کسے کہ ما ریلیز کناں، علاج ءَ چہ پد، یک گپے ما ادا واضح کنگ لوٹاں کہ نہ صرف آہانی ڈیٹاکسیفیکیشن اور ریہیب ءِ کار مئے بلیدہ ءَ چلگ ءَ، بلکہ ما صدانی حسابا 400 ءَ چہ برز مریض کراچی ءَ برتا علاج کتا اور ہمے وڑا 100 کوئٹہ ءَ پدا ہر ما بلیدہ آورتگ انت تو برو۔ آئی فیملیز لوٹائینتگ انت۔ آہانی گوما گپ و تران کتا، ہماہانی ایشوز کہ ما سمجھتا اور کجام ڈرگ سینٹر ءِ کہ استیں، وتی اسسمنٹ بوتا کہ آ کجام ایشوز آنی بنیاد ءَ، کجام معاملات آئی بوتا کہ آ آئی نیمگا برتگ۔ آہانی فیملی گوما ریلیٹڈ بوتگ، آہانی فیملیز آنا لوٹائینتا، آہانی گوما گپ و تران کتا، آہانی ایشوز آنا ڈسکس کتا کہ بھئی اے معاملہ شاید شمئے ذہنا نیتکا، بلے تئی چکارا، تئی گونڈو اے ایشو ءِ وجہ ءَ، اے فائنینشل ایشو ءِ، اے سماجی ایشو ءِ، اے کہ استیں فیملی پرابلم ءِ وجہ ءَ چی آ منشیات ءِ شکار بوتا۔ جی۔ و ہمے رنگا ما درگیج بازیں ہستاں انچیں کہ آنی فیملی تاں کہ آ تیوگیں فیملی آ انوالو آں۔ مطلب مئے کرا اے 10، 12 ممبر یکیں فیملی ءِ ٹوٹل اے ٹو زیڈ آ انوالو آں۔ نوں ایشانی گرودار ءِ واسطہ، ایشانی واسطہ نوں کئے گوما گپ؟ ایشانی بنائینتگ علاقہ۔ و ہر مردم ءَ را ذمہ داری مردم زرتا کہ ما ایشی ذمہ زوراں، ما ایشی معاملاتاں چاراں، ایشی ایشوز سالو کرائیناں۔ اور آئی ءِ گوما ٹائم دیاں، آرا کہ استیں ہمراہ کناں وتی، آرا کاراں معاشرے انچیں آرا احساس دلائیناں کہ تو یک درآمدے نہ ئے، تو صرف یک مریضے بوتگ ئے، یک بیماری بوتگ ئے، اور آ بیماری تئی اختیار ءَ ہم نہ بوتا، آ تئی سرا کپتا۔ نوں تئی بیماری علاج ءَ بوتا اور علاج ءَ چہ رند تو ہما مردمے کہ آ من ءَ، آ تو یا دومی سیمی۔ من ترا ایشی مثال دیاں سر، جی۔ کہ مئے کرا بازیں ہستاں کہ آہانی ما علاج کتاں، آ پدا آگاہاں والنٹیئرلی سروس دیگاہاں مارا مئے ریہیبلیٹیشن۔ جی۔ جی ہاں، ریہیب۔ و ما وتی مئے جندے اسکول ءِ توکا یک و دو ہنچیں مردم ہستاں کہ آ ادا اگاں سروسز دیگاں، یکی پی این اے، یکی مالی ایں، تو اے رنگا۔ جی۔ تو ما ایشان نہ کتا کہ علاج ءَ چہ رند شمارا پدا یلہ کناں اور پدا شمارا حقارت نظر ءَ چاراں، بلکہ آہانا وتی ہمراہ کتا، وتی سماج ءِ حصہ جوڑ کنگ ءِ کوشش بوگا ایں۔ جی۔ تو ہر فرد ذمہ داری دیگا سماج ءَ، آئی فیملی ءَ چہ علاوہ کہ شما بیائے وتی رول ءَ پلے بکنے تاکہ آ دوبارہ آ نیمگ ءَ شت مہ۔ اور دومی سر یک گپے من ایش دیما برگ لوٹاں۔ مئے خیال اش انت کہ یکے وش انت کہ سماج ءِ نیمگا یک سوسائٹی ءَ اونرشپ بدنت، آرا کسیں آئی سیلف ریسپیکٹ ءِ خیال ءَ بداری تاکہ آ دوبارہ آ نیمگا مہ سوچی، نمبر 1 اش۔ جی۔ دومی اش انت کہ اویلیبلٹی، ڈرگ ءِ اویلیبلٹی آ منیمائز کنے۔ جی، جی۔ کہ سوسائٹی ءِ توکا اگر اویلیبل نہ بی تو آئی نیمگا سک کم مردمان کہ آ دوبارہ کسیں آ پرائشی شکار ببنت یا کہ نوکیں نسل۔ تو ہاں، بالکل اے پلان مئے کرا ہستیں اور ما اے پلان ءِ سرا باقاعدگی گوما نارکوٹک کمیٹی، انسداد منشیات کمیٹی زامران باقاعدگی پلان ءِ گوما کار کنگا ایں اور مارا بازیں حد تک کامیابی رستا۔ نو ڈاؤٹ، ما ایشی انکار نہ کناں کہ بازیں ہما کہ مئے مریض بوتاں کہ آناں ما علاج کتا، آ دوبارہ ایشی شکار بوتگاں۔ پدا دوبارہ ما آورتگاں تو آنی علاج ءِ کوشش کنگا، آنی سائیکو تھراپی ءِ کوشش بوگا ایں، آنا کسیں آنا اے آگاہی دیگ ءِ کوشش بوگا ایں، ایشی نقصاناتانی بارہ، منشیات ءِ نقصاناتانی بارہ آرا آگاہی دیگ بوگا ایں۔ تو ایشی ءَ چہ دراہگا چہ رند ہما مثال، سکسیسفل ایگزامپلز کہ ما ہستاں، آہانا کسیں دیما آرگ بوگا ایں تاکہ آ بھی انسپائر ببن، دوبارہ اے چیزا وتی ذہنا چہ بکشاں۔ ڈاکٹر طلال صاحب، شما مارا اے بگوشے کہ شما وہدے کہ ہمے مردم کہ کایاں، شما ایشانی کاؤنسلنگ کنے، نفسیاتی حسابا شما اے مردماں چون گندے؟ ایشاں چو کہ ظہور صاحب گوشگا کہ چریشانی ہر کسی وتی یک قصہ ہے۔ تو ہما مردم کہ شما آیاں ریہیبلیٹیٹ کنے، ریہیبلیٹیشن ءَ رند پدا نشہ آ کہ بندات کناں، پدا شما آیاں گرے کارے، نوں آ وتی گپاں جناں، شما نفسیاتی طور ءَ چے دیستہ؟ مردم پرچہ پدا نشہ ءِ نیمگ ءَ رہگا انت؟ مطلب ریہیبلیٹیشن ءَ رند ہوں پدا رہاں نشہ کناں۔ آئی ءِ تہا فیکٹرز کجام انت؟ چاگرد آیاں ایکسپٹ کنگا نہ انت؟ یا انچوش کہ ظہور صاحب گوشگا انت کہ آیاں ہما سیلف ریسپیکٹ رسگا نہ انت؟ یا سرکار ءِ نیمگا چہ روزگارے یا دگہ چشیں چیزے نیست انت، پدا ہمے واسطہ نشہ اویلیبل انت، سنگت ساتھی ہستاں، پدا ہمودا رہاں۔ ما اگاں فیکٹراں بچاراں، اے ملٹی فیکٹوریل انت، ٹھیک ہے؟ درساں چہ مستریں کہ منی نظرا کہ کیت، آ است سپلائی، ٹھیک ہے؟ جی۔ اگاں تئی سپلائی بند بی، ٹھیک ہے؟ چاہے تئی پیرنٹ سپورٹ کن نہ کن، نہ کنت یا، ٹھیک ہے؟ چاہے یکے اون کن نہ کن، نہ کنت یا، ٹھیک ہے؟ خیر، آ سپلائی و بند کنگ یک بلائیں ٹاسکے یا شاید نہ، بلکہ یقیناً آ یک انسٹیٹیوشن یے، یک ویلفیئر آرگنائزیشن یے، یک کمیٹی کت نہ کن۔ ٹھیک ہے، آ یک بلائیں ٹوئیں جنجالے، آئی پشتا سک باز، آئی بیک گراؤنڈ ءَ بلائیں قصہ و کہانی استاں، آ ہم ادا تفصیلاً گوشت نہ کنیں، بلے لہتیں فیکٹرز کہ آ مئے گوما ہاں، آ ہم ما بہتر کت کنیں۔ آہانی توکا درساں ساری اش انت کہ یک کہ ما ساری ءَ گوشت کہ آہانا سپورٹ می ملی، ٹھیک ہے۔ مطلب آہانا یکی تو اے من گوشگ لوٹی کہ آہانا سپورٹ نہ ملتا، آہانا ان ایمپلائمنٹ ہیں، یعنی کوئی روزگار نیست ہیں، ٹھیک ہے۔ اور سیمی کہ ہما اپریشیٹ کنگ بباں یا آنی مورال برز کنگ بی، آ نیستا۔ چارمی دگہ یک چیزے کہتے ہیں کہ اے پیشنٹ کہ ہرچی ہستا، اے وڑے نہ وڑیا یک نہ یک سائیکیٹرک ڈس آرڈرے توکا ہاں۔ نفسیاتی آہانی ضرور یک نہ یک مسئلہ است ہیں۔ تو گڑا پدا آ نفسیاتی مسئلہ ایشی ءَ چی رند مارا ٹریس کنگی۔ ٹھیک ہے، ٹریس کنگ مطلب ایش کہ یکی ڈپریشن ءِ توکا ہیں، ٹھیک ہے، یکی درد ءِ توکا ہیں، ٹھیک ہے۔ اگاں آئی ڈپریشن اور پلس ایک ہی تکلیف ہستیں، اگاں آئی ما ایڈریس نہ کنیں یا آئی ما دیما نہ بریں لانگ ٹرم ءَ، مطلب جسٹ یک ماہ، 2 ماہ، 3 ماہ، اے کار نہ داں۔ ٹھیک ہے، اے منی وتی ہما جو ہستیں آبزرویشن ہے، من ہما آبزرویشن ءِ وتی تہدا گوشگاں کہ اے آبزرویشن ءِ کہ من آبزرو کتا، آ ایشیں کہ آہانا ٹریس کنگی، یعنی فالو اپ اشانی لازمی ہیں۔ اور دومی ایشیں کہ اشانی ہرچی کہ سائیکیٹرک پرابلم، نفسیاتی کہ ہرچی مسائل ہستاں، آہانا ہم مارا شری سرا چارگ لوٹی۔ اور باقی دگہ یک تئی کوشچنی منی ذہنا درت، دگہ یک کہ چیزے جست کت گو۔ تئی دگہ یک سوالے مشتو کاستا۔ مردم کہ ریہیبلیٹیش باں پدا کاینت تو پدا واپس نشہ کناں۔ ایشی تہا ایشانی نفسیاتی ہما کہ فیکٹرز ہیں، ہاں، ہم انوالو ہیں، و ہمیں حسابا کہ ایشانا نشہ اویلیبل ہیں، ہمیں واسطہ یہ رہیں۔ ایشان ترا چے گوشتا، یہ پرچہ رہیں نشہ کناں؟ ایشانی واسطہ نشہ اویلیبل ہیں، ہمیں واسطہ نشہ کناں، یا کہ ایشانا سیلف ریسپیکٹ نہ رسی، ہمیں واسطہ رہیں نشہ کناں، یا ایشانا چاگرد تھا ہما روزگار، جاگہ، اے وڑیں چیز نہ رسی، ہمیں واسطہ پدا سنگت و ساتھی ہستے، نشہ اویلیبل ہیں، رہیں نشہ کناں۔ مطلب فیکٹرز۔ لہتیں فیکٹرز ہستاں کہ ما تئی گوما ساری شیئر کتاں۔ ہمے چار پنچ کہ مین فیکٹر آں، تو کا ڈرگ اویلیبلٹی ہیں کہ آسانی سر ترا ملی، ٹھیک ہے۔ یا کہ ایشیں کہ ترا بلیدہ تو کا اگر زامرانا نہ ملی، بلے ترا تربتا ملگائیں۔ سک باز انچیں تعدادے ہستیں کہ آ چدا چی درتکا، بلیدہ یل کتا، ٹھیک ہے، تربتا مختلف ہنداں نشتگاں، ہمودا آہانا مطلب پہ وتی شوہازا کنگا ہاں اور آہانا لہتیں جاگہ ملگائیں۔ تو منی گوشگ ءِ مقصد ایش کہ جب سپلائی، مستریں چیز سپلائی، جب سپلائی کٹ اپ بیتیں تو باقی چیزانی دارگ انچو مشکل نہ بی۔ عام فیکٹر ہستاں، سائیکیٹرک فیکٹر من چو گوشت کہ دومی ایں کہ آ اون کنگا نیا، پیرنٹس ریسپانسبلٹی آ نہ ایں، ہما سیلف ریسپیکٹ ایں، یا کہ ان ایمپلائمنٹ ایں، ٹھیک ایں، یا کہ انٹرپرسنل ہما کہ وتی باہمی رشتہانی لہتی مسائل ہستاں، آہاں باز انچیں جنجال است تو کہ ما اگہ دیپا رواں، باز انچیں جنجال ہستاں کہ ایں ہما مئے بلوچ معاشرہ تو کہ لہتی جنگ و جدلانی جنجال بوتگاں، آ جنجالاں بارا یک اسپیکٹے بلائیں ہم ہستیں، مئے علاقے توکا انچیں اسپیکٹ ہستیں کہ جنگ و جدل کہ بوتگاں، آہانی ہم یک افیکٹے بوتا مردمانا نشہ نیمگا برگے۔ ڈاکٹر صاحب، شما اے ریہیبلیٹیشن سینٹر کہ چلائینگا ئے، شما ہمے ریہیبلیٹیشن سینٹر، چہ اے و انچوش کہ ما پیسرا ترا سوال کرتگ ات کہ اے یک بلائیں فائنینس لوٹی، شما اے بابت ءَ سرکار ءِ مطلب ہما ہیلتھ ڈپارٹمنٹ کہ بلوچستان حکومت ءِ ہستیں، اودا شمئے اپروچ بوتا؟ اگاں شمئے اپروچ اودا تک بوتا، آیانی ریسپانس چے بوتا؟ شمارا آیاں چکا فیسلیٹیٹ کرتا؟ بچو واجہ درستاں ساری کہ ہمیں کمیٹی کہ ہمیں حال احوال بو اور ما ریہیبلیٹیشن سینٹر اسٹارٹ کہ کنگا اتاں، گڑا ما یک چیزی گوشت کہ یہ ریہیبلیٹیشن سینٹر اسٹارٹ کرنے کے واسطہ چونکہ یہ جاگہ جو ہستے RHC تو گورنمنٹ جو ہستے انڈر یک ادارہ ای، جی، تو مارا چودہ چی جسٹ یک بارے جسٹ یک پرمیشن لیٹر بگرے بدیے، بیکاز یک باندا اے وڑ مبی کہ ما زاناں کہ سک باز جنجال ہستاں، سک باز مردم ہستے، آئین اوشن کارا، تو اے وڑ مبی کہ باندا قانونی طورا آ یک کلیمی بکناں کہ شما کجان تیدا چلگا ہے۔ گورنمنٹ اپ، اچی کہ ما گوشاں کہ گورنمنٹ نیمگا یا کہ مارا ڈسٹرکٹ ہیلتھ نیمگا چی ہمیں پرمیشن لیٹر ملتا۔ اور باقی فیسلٹیز و زر و فائنانس و میڈیسن، اے معاملے ہچی نہ ملتا۔ اور اے معاملہ ہاں شمارا ظہور صاحب ہم شری سر سرپد کت کن کہ آہانی سک باز ملاقات بوتا گوں DC ءِ گوما، AC ءِ گوما، ہیلتھ ہرچی کہ اتھارٹیز ہستا، آہانی گوما ملاقات بوتا۔ آ معاملہ آں ترا ظہور صاحب منی خیالا کم کہ گیشتر گوش کت کن۔ اے آرا کہ آہانا چی آگدا چی کہ آہاں شتگاں، 10، 12 رند شتگاں، آئی چی رند آہاں چی چی جواب ملتا اور آنی ایکسپیکٹیشن چی بوتگاں اور آہانا چی پدا ریٹرن ملتا، آئی جواب ظہور صاحب ترا شریں اندازے دات کت کن۔ سوال جند ظہور صاحب چی منا ہم کنگی ات کہ اصلا چہ گپ اشی کہ اے جنزا اودے مقامی مردم جنزینگ آیاں۔ باید و ہمیشہ کہ سرکار ءَ ہمدا چہ سکینے بزرتیں و اے جنزارا مطلب کمپلیٹلی بلوچستان ءَ تالان بکرتیں۔ نو ظہور صاحب ءَ چہ مانا ہمے جست کنگی ءَ کہ اگاں سرکار یا ہما اتھارٹیز کہ انسداد منشیات کمیٹی زامران بلیدہ آیانی کرا شتگاں، آیانی ریسپانس چے بوتا؟ پرچا کہ ایکسے بلائیں جنزے یا ایکسے بلائیں یک سسٹمے تانا گوں مردماں چلائینگ نہ بی، شی واسطہ بایدگیں سرکار ایشرا اڈاپٹ بکاں، بزوری دیما برو۔ بلے نوں ظہور صاحب مارا بگوشی کہ وہدے آ شتگاں ہمودا اتھارٹیزانی کرا، اتھارٹیزانی ریسپانس چی بوتا؟ سر، دراصل شروع شروع ءَ وہدے کہ مئے جنز بندات بوتگ، جی۔ مئے خیال، مئے ایکسپیکٹیشن اش ات کہ چونکہ اے گورنمنٹ ءِ کار ایں، شاید آئی وتی مشینری ءِ بازیں کمزوریانی وجہ ءَ اور بازیں جاگہ آئی ایکسس ءِ نہ بوگ ءِ وجہ ءَ چہ اے چیز بوگا نہ، اشاں گرودار کت کنگا نہ ایں۔ جی، جی۔ تو نوں پبلک کہ استیں روتیں گورنمنٹ ءِ کرا یا کہ استیں ہما ادارہ کہ استیں، انسٹیٹیوشنز کہ استیں، اتھارٹیز استاں، آہاں انوالو کاں اور دوئیں مل کے ایشی ءَ کامیابیں مثالے بنائیناں، خاص کر بلیدہ زامران ءِ توکا۔ جی۔ اور یک برے اے ادارہ بھی تو ہمیں سکسیسفل ماڈل ما تیوگیں بلوچستان ءَ ایشی اپلائی کنائیں کت کناں اور ایشی ءَ دیما۔ ما ہر وہدا کہ اتھارٹیزانی گوما مئے دیوان بوتا، مئے میٹنگ بوتگاں، کجام کہ مئے ایکسپیکٹیشنز بوتگاں، ما چنچو گرم جوشی ایکسپیکٹ کتا، انفارچونیٹلی آ رنگا مارا ہچ وڑیں کولڈ شولڈر مارا بلکہ ما دیستا باز جاہا۔ اور جہاں تک کہ اے درائیں جنز ءَ کہ انوں ما بلیدہ زامران ءَ چلائینگانی، ما یہ گپے واضح کنگ لوٹاں۔ تک ما گوشت کت کناں کہ ما 95% کہ استیں منشیات ءِ کاروبار ختم کتا اور نشہ ای تقریباً 95 ٹو 98% کہ عادی ایں مردمانی علاج کتا۔ اے درا ما کتگ انچو کہ ڈاکٹر طلال صاحب گوشگا ایں، ڈسٹرکٹ ہیلتھ کہ استیں ڈپارٹمنٹ ءِ ما شکریہ ادا کناں کہ مارا یک فیسلٹی بوتا ادا کہ آ آر ایچ سی میناز، اے مارا آہاں داتا آفیشلی کہ شما ایشا ایز اے ڈرگ یوٹیلائز۔ و آئی اسٹاف انچو کہ ڈاکٹر صاحب ہستیں، یک M B B S doctor, doctor Talal صاحب وت ایں، و دگہ آئی کہ استیں اسٹاف بوتا، سپورٹنگ اسٹاف، آ مارا اویلیبل ایں۔ باقی اے ہاسپٹل کہ استیں سر، ما انو چلائینگا ایں، گورنمنٹ ءِ نیمگا سپورٹ ایں، من ترا اے حالا گوشاں کہ میڈیسن ٹوٹلی، آلدو مارا ہر وہدا گوشگ بوتا کہ ما شمارا میڈیسنز دیاں، ما شمارا درستیں سہولت دیاں، ما شمارا فائنانسنگ کناں، زیرو، ہچ وڑیں مارا سپورٹ، فائنینشل سپورٹ نہ رستا۔ جی۔ ٹوٹل میڈیسن ما وت کنائینگا ہاں، یعنی کہ ورگ چرگ ءِ خرچہ ہاں، اے ما وت کتگ ہاں۔ ہرچی کہ ما کوئٹہ کراچی ءَ را داتگ ہاں، ٹرانسپورٹیشن اور آ ری ہیب سینٹر کہ ما اود علاج کنائینگا ہاں، اور آہانی فی آ ما وت پے کنائینگا ایں، انسداد منشیات کمیشن بلیدہ زامران پے کنگا ایں۔ جی۔ اور ہمیں کہ میناز استیں ایشرا کہ ما ڈرگ سینٹر، ری ہیب سینٹر ما کنورٹ کتا۔ ایشی توکا سہولت نہ بوتا، بجلی نہ بوتا، آپ نہ بوتا، ہچ جی۔ چیز نہ بوتا۔ اے سہولتانا ہرکو کمیٹی بلیدہ زامرانا وت ما سولرائز کتا، بجلی معاملاتانا حل کتا، سولر سسٹم، شپ روچ آپ سسٹم، موٹر، آپ سسٹم، اے درہا ما وت بنائیں۔ اور اسی فائنانسز کہ استیں مئے بلیدہ پبلک ایشی کنگا، برداشت کنگا ایں۔ دراصل من پمی واسطہ گوشتم کہ ایشی یک کامیابی ماڈل بوت کت کن کہ سوسائٹی، کمیونٹی پاد اتکا، کمیونٹی مسئلہ را وتی مسئلہ زورگا ایں، ایشرا اون کتگی، فائنانس ءَ بغیر تاکہ ہر وڑیں سماجی آگاہی ءِ سطح بہ بی، آ رول ءَ درستاں کمیونٹی پلے کنگا ایں۔ گورنمنٹ ءِ صرف اش ایں کہ یک حدے تک ما گوشت کناں کہ ہما فیسلٹی ایں، آ مارا داتگ کہ آئی ءَ ما استعمال کنگا ہاں، صرف یک اجازت نامہ ایں۔ اور باقی درہائیں کاراں ری ہیب ءِ حوالہ ءَ 100% کار بلکہ ما گوشت کناں، بلکہ 5% ما گورنمنٹ ءَ دیں کہ ما فیسلٹی مارا داتا۔ جی، ایشی ءَ چہ علاوہ باقی چلائینگا ہاں، والنٹیئرلی چلائینگا ہاں۔ ہاسپٹل ءِ توکا ڈاکٹر صاحب ہستیں اور کہ ہستیں ٹیکنیکل ٹیم ہستیں، ہما کہ گورنمنٹ ءِ ہستیں، آ مئے گوں ہمراہ ایں۔ باقی دگہ مئے والنٹیئر ٹیکنیکل ٹیم کہ والنٹیئرلی کاراں ہاں، اور ڈاکٹر صاحب ءِ زی جند آہانی ما لک منت ءَ گراں کہ آہانی ڈیوٹی آرز اگاں 5 و 6 گھنٹہ ہاں، بلے آ 10، 12، 15، 16، برے برے 20، 20 گھنٹہ تک اویلیبل ہاں۔ اودا ڈاکٹر صاحب 24 آرز تک آ و آئی ٹیم اویلیبل ایں ہاسپٹل ءَ۔ اے تو گوشت کنے کہ کمیونٹی ممبر آہانی یک رول ایں، جبکہ آفیشل بنیاد یا میڈیسن ءِ حوالہ ءَ مارا چوڑیں سپورٹ نیست۔ جی، واجہ ظہور صاحب، ما شمئے باز باز منتوار آں۔ بلوچستان افیئرز ٹیم شمئے باز باز منتوار ایں کہ شما اتک و مارا ہمے کہ شمئے اودا جنز ایں، ہمے جنز ءِ سرا مارا و ہمے چاروکاں سرپدی دات۔ شمئے واجہ لک منت، شمئے لک منت کہ شما ٹائم کشتا و شما کہ استیں مئے جنزانا دیما برگا۔ ڈاکٹر طلال صاحب، ما شمئے بلوچستان افیئرز ءِ نیمگا چہ شمئے منت ءَ گراں کہ شما مارا وہد دات و خاص شما ہمے کہ سیشن مئے و شمئے بوتگ ءَ گوں ظہور صاحب ءَ، ایشرا تو مطلب یک شریں حسابے ءَ پاسیبل کرت و دیما آرت۔ ما شمئے لک منت وار آں۔ مہربانی، اللہ سلامت کناں شما۔ جی شرپداراں، چوشکہ شما چارگا اتے واجہ ظہور بلوچ صاحب و واجہ ڈاکٹر دلال صاحب ءَ مارا انسداد منشیات کمیٹی بلیدہ زامران سرا شریں رنگے سرپدی دات، آئی ءِ کار و کارپدانی سرا مارا شریں رنگے سرپدی دات و ما امیت کنیں کہ شمارا اے مراگش دوست بوتگ۔ اگاں شمئے نزا انچیں لہتیں جست ہستیں کہ بایدگیں چہ کمیٹی ءَ یا چہ ڈاکٹر طلال ءَ یا چہ واجہ ظہور ءَ ببوتیناں و مارا چہ پش کپتگاں، گڑا شما اسکرین ءِ سرے واٹس اپ نمبر ءَ ہمے جستاں مارا دیم بدیت و ما شمئے جستاں دانکہ واجہانی دیما ایر کنیں و چرایاں ہمے جستانی پسو ءَ زیر۔ مئے گیشیں مراگشانی چارگ ءِ ہاترا مئے چینل ءَ سبسکرائب بکنیت۔ دیمے ہپتگا شمئے دیما گوں نوکیں سرحال و نوکیں مہمانے ءَ ساڑی باں۔ نوں من ءَ گوں بلوچستان افیئرز ءِ کلیں ٹیم ءَ موکل بدیت۔ شمئے شپ وش بات۔